السلام عليكم ورحمة الله وبركاته. أعضاء ستاف الكرام والكريمات، معكم من الجزائر أختكم نبيلة، تلبية لتساؤل الأخت سامية فيما يخص الآيموفي، إضافة مؤثرات صوتية للفيديو المشكل من قبل ليفوتو. يعني إذا حبينا نشكلوا فيديو باستعمال ليفوتو، كيفاش نزيدوا مؤثرات صوتية؟ الطريقة هي كالتالي: نروحوا مباشرة إلى iMovie. Clé 8 nouveaux éléments. Doc. Télé. Page. Note vocale. Edit. Double. Film. Recorder HQ. Web de skit. Doc. Musique. Musique. Mail. Téléphone. Page 4 sur 5. H. Doc. Safari. Téléphone. Page. Note vocale. Page 4 sur 5. Page 3 sur 5. Voilà. Fait. C'est un assistant. Drive. iMovie. Touche. iMovie. Touchez 2 fois iMovie. Vidéo. Bouton. Sélectionner. Projet. Bouton. Sélectionner projet. قبل ما نبداو البروجي، انا كنت بعثت الايموفي اوديو، يعني بالطريقه المعروفه من جوجل درايف. قادرين تبعتوه من دروب بوكس او اي نيمبورت كال سيت دو ستوكاج، اي سيت دو ستوكاج. تبعتوا الاوديو للايموفي بالطريقه المعروفه، انك الاوديو هذاك تقول اوفغيغ دون، يعني حلها في ايموفي، بالتالي ينقل هذاك الاوديو الى ايموفي. كي نبعثوا الاوديو الى ايموفي حنستعملوه درك في المونتاج. دونك كيف هنعملوه؟ اد بروجيكتور تريلي. اد بروجيكت كالعاده كيما عملت البارح. فيديو بوتون. سيليكسيون اد بروجيكتور انولي بوتون. نوفو بروجي. نوفو بروجي يعني مشروع جديد. فيلم بوتون. فيلم. Bande annonce. نديرو فيلم. Bouton. Film. Moment. Données multimédia. Bouton de moment. Annuler. Sélectionner. Bouton. بون نبداو نخيروا لي فوتو. دونك لي سيليكسيونيها الاولى، يعني اللي نختاروها الاولى هي اللي تترتب الاولى في الفيديو. يعني هذا على حسب لو ريغلاج يجي بار ديفو في ايموفي يجي كيما هكا، اللي تسيليكسيونيها الاولى تتحط في الترتيب هي الاولى، وقادرين نبدلوا في الريغلاج الطريقه، يعني هذه بحيث انه نسيليكسيونوها الاولى ديال الاخرى. المهم هي نخليها ديما باغ ديفو، اللي نسيليكسيونيها الاولى هي اللي تجيني الاولى في الترتيب. دونك نبدا نسيليكسيوني لي فوتو انا اللي انا حط عندي في لا فوتوتيك، ونعرف لا دات تاع شاك فوتو، دونك نعرف كيف نرتبهم. Annuler. Bouton. Sélectionner. بون نبدا. Aujourd'hui. Création. Durée 6,0 secondes. هاي الاولى، دوبل كليك سيليكسيونها. Création. Durée 6,0 secondes. يعاود يقراها الفويس اوفر. روح للثانيه. Création. Durée 6,0 secondes. دوبل كليك. Création. Durée 6,0 secondes. كي سيليكسيوني تاع دوزيام فوتو، الصوره الثانيه. Sélectionner. Bouton. 2 décembre 2015. Création. Durée 6,0 secondes. Création. Durée 6,0 secondes. انا سيليكسيونيت لا تروازيام فوتو. Création. Durée 6,0 secondes. كيف Création. Durée 6,0 لا secondes. كاتريام فوتو بنفس الطريقه. من بعد نبالي انا من اليسار الى اليمين، نروح دوك الى اقصى اليمين. Moins de 1 minute. Créer un film. 4 éléments. 4 éléments. Créer un film. Créer un film. Moins de 1 minute. Donc Créer un film. créer un film. Créer un film. نضغطوا عليها. Revenir à la liste de projets. يقول لك revenir على ليست دو بروجي. لما حاب دير حتى شيء تسق لي فوتو برك بتعمل فيديو باللي فوتو هذوك. اما اذا حبيتي تزيد مؤثرات نروحوا نباليو من اليسار لليمين ونمشيو. Aide. Bouton. Création. Durée 5,4 secondes. هاو يعطيك لا دات تاع لا فيديو اللي تشكلها كل فوتو واحده واحده بالترتيب اللي عملناه هنا، حتى يجمعهم كل ويعطيك لا دات بيتو لا دوري اكزاكت تاع لا فيديو المشكل اللي خدمناه باللي 4 فوتو هذوم. WhatsApp. ASAP. Transition 1 de la piste mu. Création. Durée 4, transition 2. Création. Durée 4, transition 3. Création. Durée 6. 23,7 secondes. 23,7 secondes. دونك هذا هو لا فيديو لا دوري تاعها 23,7 secondes. Insérer contenu. Bouton. Insérer contenu. Insérer contenu. iCloud Drive. Voix hors champ. Caméra. Audio. Album. Photo. بون Vidéo. يعطيك يمكن نبداو نمشيو حنا. Annuler. Bouton. نبداو من اليسار لليمين، يعطيك انولي. Vidéo photo. En tête. فيديو فوتو. Moment. يعطيك عندنا اون تيت، لون تيت هذا عندي فيها بليزيور اونغلي. Vidéo photo. Moment. Vidéo. Photo.
فوتو، Album. ألبوم، Audio. أوديو. ندخل في أوديو باه نزيدو حنا الصوت للفيديو. ندخل في أوديو. Audio. Audio. Bouton de retour. Audio. Annulé. Recherche. Chant. Musique. Bouton. عندك لا ميوزيك تاع الاي موفي، بعد تجي تستخدم لا ميوزيك تاع الاي موفي. Bruitage. Bouton. البرويتاج، المؤثرات تاع الاي موفي. Importer. Bouton. امبورتي اللي دخلتها الاي موفي. كنت دخلت انا مؤثرات تاع العفاسي بعتها للاي موفي بالطريقه اللي شرحتها. دونك نضغط على امبورتي، نضغط عليها دوبل كليك. Importer. Modifier. Annuler. ونمشي Recherche. من Champ اليسار de لليمين recherche. باه نروح نشوف. Touchez 2 fois à l'écran. أهاتي بشرية المؤثرات بصوت العفاسي. 2 minutes 49. 1 seconde. هي من الاحسن كي تعود لا فيديو قصيره، من الاحسن يكون المؤثر قصير باه تبان في باه يبان في لا فيديو. نحنا نجربوا برك. دونك هذه مؤثرات لا جوري تاعها 2 مينوت، دونك حتفوت الواحد هذاك ما تجيش ما تبانش مليح في لا فيديو. مي حنا قاعدين نجربوا، دونك نضغط عليها. Annuler. Recherche. أهاتي بشرية نضغط عليها المؤثرات مرتين. بصوت العفاسي. Sélectionner. أهاتي بشرية. Sélectionner. Extrait de musique. Utiliser la musique. Bouton. هاوي تمشي باه تتاكدي منها تمشي. دونك باه تتاكدوا منها تمشي. واش نعملوا؟ Sélectionner. Utiliser la musique. ايتيليزي لا ميوزيك، استعمل لا ميوزيك هذه. Revenir à la liste de projets. Bouton. نقول لك revenir على ليست دو بروجي. Mon film. مون فيلم. Aide. Bouton. Création. Durée 5,4 secondes. Transition 1 2. Création. Durée 4. Transition 2. Création. Transition. Création. 23,7 secondes. باقي 23.7 سكوند باه نتاكدوا باللي هذه المؤثرات ما تزادت لا من قبل، لا قبل الفيديو ولا بعد الفيديو، لانه ساعات ما تصلحناش، يعني واحد ما يعرفش ما تصلحلوش المؤثر، ما يصلحلوش يتزاد قبل الفيديو ولا وراء الفيديو، ما تحطش في بداية الفيديو ولا في خلال الفيديو. احنا درك ضفنا هذا المؤثر باه يتزاد خلال يمشي مع الفيديو بعد. بون شنو نديرو درك؟ Clip 1 de la piste background audio. Insérer contenu. Bouton. Clip précédent. Visionner. Bouton. نديرو فيزيوني Toucher 2 fois pour lire. À nouveau 2 fois pour mettre en pause. فوالا نديرو حنا فيزيوني. Mettre en pause. دونك هاي لا فيديو تمشي مع المؤثر. بون هذا مكان فيما يخص Annuler. Bouton. لا فيديو كي مشكلة من لا فوتو. نفس الشيء إذا حبينا نزيدو مؤثر للفيديو الطريقة تقريبا نفسها. دونك أنا جاوبت على القدر، جاوبت بالقدر اللي تحتاجه الأخت سامية فقط. وهكذا نقول مازلت ما تعمقتش فيها لأنها بحر هذه أي موفي. كاين اي موفي على الايفون، كاين اي موفي على الاندرويد، وكاين اي موفي كبرنامج على جهاز الكمبيوتر. المهم هذا هو الشرح، ان شاء الله نكون فهمتوا الشرح. بون واش نعملوا دركا؟ Transition. Création. Création. Aide. Mon film. Revenir à la liste de projets. ندير revenir على ليست دو بروجي. Revenir à la liste de projets. Bon. Bouton. Visionner. Bouton. Revenir Précédent. avec. Player. Mon film. 24/19 août 2017. بون هذا يعطيك لا دوري دو فيلم ويعطيك لا دات تاع الفيلم. Modifier. موديفي. الا كان حبيت نهار اخر نرجع للفيلم ونموديفي المؤثر، نبدل المؤثر نحط مؤثر واحد اخر، نضغط على موديفي ولا Visionner. فيزيوني زيد نعاود نشوفو. Envoyer. انفويي ولا Supprimer. سوبريمي. Bouton. Supprimer. Bouton. هذا مكان فيما يخص FaceTime. المؤثر هذا. Toucher. FaceTime. FaceTime. Saf. Télé. Page. Reposition.